اے دا مدینے دشتے خلی دا مکے دشتے او تا کے گر زندلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور او دا دا حضرت عبداللہ وطن دے دا دا آمینی بی بی مسکن دے دا دا حلیمی صدی کور دے دغا دا ابو طالب چمن دے دغا دا ابو طالب چمن دے دل تلو بھی دلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور اے دا مدینی دستی کھلی دا مکی دستی اے دا مدینی دستی کھلی دا مکی دستی یا تا کی غرض دلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور یا دا زداہرا مبارک غار دے دا زد قرآن بہار بہار دے دا زد حرم بیت اللہ دے حضرت ابراہیم چی میں امار دے حضرت ابراہیم چی میں امار دے دل تخدے بل لے دے حضور تاکہ گرز دلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور یا دلتا دے صدیق عمر سمانا دلتا دے علی مرد میدانا دلتا فاطمہ لختی جگردہ دلتا ہم حسن حسین گلانا دلتا ہم حسن حسین گلانا دلتا ناز دلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور اے دا مدینی دستی کھلی دا مکی دستی اے دا مدینی دستی کھلی دا مکی دستی یا تا کی غرض دلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور او یو طرف حضور مرد کامل وا بل خواب جہل مقابل وا یو خدا حضور توحید توحید وا بل خواب لہب چ سنگ دل وا بل خواب لہب چ سنگ دل وا بیر زور ولے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا غفور اے دا مدینی دشتی کھلی دا مکی دشتی اے دا مدینی دشتی کھلی دا مکی دشتی یا تا کی غرض دلے دے حضور آغا چی محبوب دا غفور آغا چی محبوب دا یا دلتا کی ہم بدر ہم احد دے دلتا دا حمزہ بابا لہد دے دلتا دا بلال غند مجنون دے تلچی پخلا احد احد دے تلچی پخلا احد احد دے دلتا جنگ دلے دے حضور آغا چی محبوب دے دا غفور آغا چی محبوب دا غفور اے دا مدینی دشتی
کی گرز دل دے حضور آغا چما ببد داغ پورا آغا چما ببد داغ پورا یہ دل تک مسجد نبوی دے دل تشن روزاد مدنی دے دل تک فرد ملنگ ملنگ دے دل تک حال دلی ونی دے دل تک فرد ملنگ ملنگ دے دل تک حال دلی ونی دے دیکھ خوب دل دے حضور تاکہ گرز دل دے حضور محبوب دے داغ پورا آغچ محبوب دے داغ پورا آغچ محبوب دے داغ پورا